الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. حق قدر الشريف. اللهم صل وسلم وبارك على عبدك الرسول الكريم رحمة للعالمين شافي المذنبين سيدنا مولانا نبينا محمد وعلى آله وأهل بيته وأولاده وذرياته وأزواجه وصحابه وأوليائه وأمته أجمعين. كما صليت وسلمت وباركت ورحمت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد. اللهم صل وسلم وبارك على عبدك الرسول الكريم رحمة للعالمين شافي المذنبين سيدنا مولانا نبينا محمد وعلى آله وأهل بيته وأولاده وذرياته وأزواجه وصحابه وأوليائه وأمته أجمعين. كما صليت وسلمت وباركت ورحمت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد. اللهم صل وسلم وبارك على عبدك الرسول الكريم رحمة للعالمين شافي المذنبين سيدنا مولانا نبينا محمد وعلى آله وأهل بيته وأولاده وذرياته وأزواجه وصحابه وأوليائه وأمته أجمعين. كما صليت وسلمت وباركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد. اللهم رب العالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إلهی رحمت زیادہ کر قیامت تک تمام علم پر. إلهی رحمت زیادہ کر قیامت تک ہمارے پیر روشن زمین دستگیر فقیر زندہ پیر حضرت مرشدنا مولانا شاہ صفی مفتی اعظم غازی رحمت اللہ علیہ پر. إلهی رحمت زیادہ کر قیامت تک ہمارے پیر روشن زمین دستگیر فقیر زندہ پیر حضرت مرشدنا مولانا شاہ صفی مفتی معصوم رحمت اللہ علیہ پر. الہی رحمت زیادہ کر قیامت تک ہمارے پیر روشن زمین دستگیر فقیر زندہ پیر حضرت مرشدنا مولانا شاہ صفی مفتی آفیشی رحمت اللہ علیہ پر. الہی رحمت زیادہ کر قیامت تک ہمارے پیر روشن زمین دستگیر فقیر زندہ پیر حضرت مرشدنا مولانا شاہ صفی مفتی شابر سنگھ پوری حضور قبلہ رحمت اللہ علیہ پر. الہی رحمت زیادہ کر قیامت تک ہمارے پیر روشن زمین دستگیر فقیر زندہ پیر حضرت مرشدنا مولانا شاہ صفی مفتی گدی نشین حضور قبلہ مستعد صاحب داماد برکاتہم پر. اے اللہ تعالیٰ گدی نشین حضور قبلہ حیات مبارک دیتی کر داؤ দীর্ঘদিন হাক্কানি আঞ্জুমানের খেদমত করার তৌফিক আতা ফরমা. ইলাহি রহমত জিয়াদা কর কিয়ামত তক কুরআনে ফারুকের উপর. ইলাহি রহমত জিয়াদা কর কিয়ামত তক আস্তানা গাঙ্গাসি ফারুকি মঞ্জিল পর. ইলাহি রহমত জিয়াদা কর কিয়ামত তক হাজিরিন মজলিস পর. ইলাহি রহমত জিয়াদা কর কিয়ামত তক গায়বিন মজলিস পর. ইলাহি রহমত জিয়াদা কর কিয়ামত তক আজকের ওসিকুল মজলিস পর. আয় আল্লাহ তাআলা আজকের ওসিকুল মজলিস কো বিশ্ব নবীর ওসিলায় আমার পাঁচ কামিল মুর্শিদের ওসিলায় আজকের ওসিকুল মজলিস কো তুমি কবুল আর মঞ্জুর করে নাও. আল্লাহ আজকের মজলিসে যারা যোগদান করে বিভিন্ন জায়গা থেকে বীর ভাইরা ছুটে আসবে আল্লাহ মেহেরবানি করে সহি সালামতে জানো আজকের এই সালারা মজলিসে যোগদান করতে পারে. ও মালিক তুমি সেই তৌফিক দান করে দাও. ربنا واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا تقبل منا انك انت السميع العليم وانك قريب مجيب الدعوات يا قاضي الحاجات برحمتك يا
পানি দরুদ শরীফ আল্লাহুম্মা সাল্লি ওয়া সাল্লিম ওয়া বারিক আলা عبدك الرسول الكريم رحمة للعالمين شافي المذنبين سيدنا مولانا نبينا محمد وعلى آله وأهل بيته وأولاده وذرياته وأزواجه وأصحابه وأوليائه وأمته أجمعين كما صليت وسلمت وباركت رحمت على سيدنا إبراهيم على آل سيدنا إبراهيم إنك حميد مجيد لا إله إلا الله محمد رسول الله نور من نور الله صلى الله تعالى عليه وسلم بارك وسلم